السلام علیکم، کیا حال ہے سنگت؟ ٹھیک ہیوے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سنگت، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل شہزاد سرائیکی۔ سݨاؤ سنگت، ٹھیک ہیوے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سنگت، تہاݙے علاقے اچ، ساݙے علاقے اچ، سارے علاقے اچ بارش تاں ضرور آئی ہے۔ تے اوں بارش دے نال نال فائدہ اے تھی ڳئے کہ انسان، حیوانات تے درخت، پودے، اے سب خوشحال تھی ڳئن سنگت۔ تے ایندے وچ میں امید کرنا کہ زیادہ تر نا کاشتکاری والے لوگ او زیادہ ایویں سمجھ خوش ہن کہ او شودے ڈیزل گھن گھن بیہوش ہن۔ مہنگائی دی صورتحال ݙیہدے پئے وے کہ ڈیزل اتنا مہانگا ہے کہ سوچ کولوں ہی زیادہ۔ تے جیڑھا انسان شودا موٹے تے ایݙے اوݙے زمیناں واہی پئے، او تاں پچھے شودا پریشان ہے۔ ٻیا سݨاؤ سنگت، ٹھیک ہیوے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تے اللہ پاک دی جیڑھی وی نعمت بݨائی ہوئی ہے، جیڑھی وی نعمت بݨائی ہوئی ہے، او ساݙے کیتے ٻہوں شکر گزار ہے۔ اساں شکریہ ادا کروں، نماز پڑھوں، قرآن پڑھوں، اللہ پاک دا شکر گزار تھیوں۔